आम एक खुश जायका और सेहत बख्श फल है। इसे फलों का बादशाह भी कहा जाता है। आम मौसम गर्मा का पसंदीदा फल कहलाया जाता है। आम मशहूर फल है जो गर्म इलाकों में पाया जाता है। ये न सिर्फ ताज़गी और तरक्की के लिए बल्कि सेहत के लिए भी बहुत अहमियत रखता है। आम की बहुत सी इकसाम हैं जिनको पसंद किया जाता है। खुशदार की तहसील करख में भी आम के बागात लगाए गए हैं। करख का मौसम आम की पैदावार के लिए बहुत मुफीद है। इस वक्त आम के बागात फूल निकलने के मरहले से गुजर रहे हैं। خزدارنا تحصیل کرخے داڑی دا پاو کہ اللہ تعالیٰ کرخے خزدار ارا موسمان گو کہ نوازا نے کہ یقیناً خزداران پیشنگین کوئی 50 سے 60 کلومیٹر نا مریا کرخے کہ داڑے گرمی مرے دا سندنا گو کہ بارڈر داڑے ہندو سمجھے کہ سندنا موسم ہے داڑے ہر ہمو گڑا مرے ہرا کہ گرمی نارا دے فروٹ پارا اندو کہ سندھ ڈیرا گڑا مرے مثلا امبے اور ہنا طریقٹ چیکوئے تو ایڈو ہرا موسم گرمانا ہرا گڑا میرا او داڑے بالکل منی کے اور دانگانا ام بھاز مشہور ہے داڑے کرے معلوم مسک کہ داڑے کوئی 40 ام بورزا ام مختلف ام بنا قسمو اور انا طریقٹ کرخٹی 146 ایکڑ ٹی دا درختہ امبنا خلنگان اور امبنا دار فصل انتہائی درخت انتہائی کامیاب ہے اور دا خزدار کی ایسے نعمت سے کہ ایسے طرفہ نورن کہ یخ والا درختہ میرے مثلا زردلوے صوفے انارے تو ایلو طرفہ 50 کلومیٹر نہ مسافت دا گڑا میرے مطلب خزدار ٹی اللہ تعالی ہر تم موسمات اور ہر تم پلہ نانتا تے امتیاز پیدا کرنے دا سرزمین ٹی کی ہر قسم نہ فروٹ اک مرے دا واحد علاقے ہرانہ ترٹی چاہے عام سبزیات مرے یا کولم مرے یا چاول نہ فصل مرے یا او کا علاوہ خاص کر داڑے کرے ننا علاقہ ڈی بیر اور دا عام کرے کامیاب فصل سے تو دارا پروجیکٹ نن کی مننگ ٹیے داڑا نن کرے زمیندارک باز مطمئن اور خوشن دا پروگرامان اور مزیدم نن دا پانک دا پروگرام ننا پورا علاقہ ٹی دا ٹیما تو اسے ایریا سے اس علاقہ سے ہراٹی دا پروگرام چلک او کان علاوہ ہم ننا داڑے علاقہ رے یونین کونسل سن چکو اوٹی داخذ کارے متنے یونین کونسل ننا بھلوں کرے اوٹی ہم داخذ کارے متنے اور نن دافتی ریکویسٹ کے نہ مزید ننا علاقہ ٹی دونوں پروجیکٹ آتے اور ننا علاقہ اور ننا مخلوق ننا زمیندار نہ زمیندار ہمو طبقے کے ہرا ملک نہ معیشت برزا کرو کا زمیندار ہرا ٹیما زمیندار تے نہ نتا سلو کف تو سمجھا کہ ننا ملک ہم کمزوری نہ کنڈا ہے ننگٹیے۔ آم ایک ایسا پھل ہے جس کا انتظار بچے بڑے اور بوڑھے بڑی بے چینی سے کرتے ہیں۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خزدار۔